السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کے اس لیسن میں ہم نورانی قاعدہ تختی نمبر 9 مشق، حرکات، کھڑی زبر، کھڑی زیر، الٹا پیش، مد و لین اور تنوین پارٹ نمبر 5 سیکھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واو پیش وو، جیم واو پیش جو، وجو، ہا دو پیش ہن، وجوہن، حمزہ زبر آ، ثا یا زیر سی، اسی، میم دو زیر من، اثیمن، حمزہ زبر آ، لام یا زیر لی، علی، میم دو زیر من، علیمن، با زبر با، صاد یا زیر سی، بصی، را دو زبر رن، بصیرن، خا زبر خا، با یا زیر بی، خبی، را دو زبر رن، خبیرن، را زبر را، حا یا زیر حی، رحی، قاف دو زیر قن، رحیقن، شین زبر شا، ہا یا زیر ہی، شہی، دال دو پیش دن، شہیدن، عین زبر ع، ظا یا زیر ضی، عضی، میم دو زیر من، عظیمن، قاف زبر قا، را یا زیر ری، قری، با دو زبر بن، قریباً، کاف زبر کا، را یا زیر ری، کری، میم دو زیر من، کریمن، میم زبر ما، جیم یا زیر جی، مجی، دال دو پیش دن، مجیدن، میم پیش مو، ہا یا زیر حی، محی، تا دو پیش تن، محیطن، نون زبر نا، عین یا زیر عی، نعی، میم دو زیر من، نعیمن، یا زبر یا، تا یا زیر تی، یتی، میم دو زبر من، یتیمن، یا زبر یا، سین یا زیر سی، یسی، را دو زبر رن، یسیرن، را پیش رو، واو یا زبر وی، روی، دال دو زبر دن، رویدن، قاف پیش قو، را یا زبر ری، قری، شین دو زیر شن،
قریش عین یا زیر عی شین زبر شا عیشہ تا دو زیر تن عیشۃ حمزہ لام زبر ال میم واو زبر مو المو حمزہ الٹا پیش او المو او دال زبر دا الموعودہ تا پیش تو الموعودۃ میم واو زبر مو ضاد واو پیش زو موضوع عین زبر ع موضوعہ تا دو پیش تن موضوعۃ میم زبر ما واو الف زبر وا موا زال یا زیر زی موازی نون پیش نو موازینو ہا الٹا پیش ہو موازینہ یا واو زبر جو میم زبر ما یوما حمزہ زیر ای یومئی ذال دو زیر ذن یومئذ انشاءاللہ نیکسٹ ویڈیو میں تختی نمبر 10 سیکھیں گے. تب تک اجازت دیجیے. اللہ حافظ.